كاب استوديو زينا اي دي تي في عزوز سلامتنا تقبلوا فنونا مكتال تركبوا كبران كمي تمسيو ساعات شعات تأخيرو دلو بربع سادس حدار سلالو زينا وفتن وطان تترالو حدا كان مرنا مكتالكم بخير زعدم لو عم تخلي فلما ارستاتو ኤርትራ ንሓበራዊ ጸብጻብ ኮሚሽን ሰብአዊ መሰላት ኢትዮጵያን ውድብ ሕብራት ሃገራትን ምላሽ ይዋትሉ ሎሚ ብስተገብረ ናይ ላቦራቶሪ ምርመራታት 21 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልጋፎም ክረጋገጽን ከሎ 5 ድማ ተፋንዮም እዚ ምብራቕ ብዝተፈላለየ ሙያታት ዘሰልጠኖም ልዕሊ 70 ኣባላቱ ኣመሪቑ ኣብ ኢትዮጵያ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ተኣዊጁ ወታደራዊ ወፍሪ ሩሲያ ኣብ ዶባት ዩክሬን ኣመልኪቱ ንስተጋውሐ ሓበሬታ ሩሲያን ዩክሬንን ነጺገኖ ሩሲያን ቻይናን ኣብ ልዕሊ ሰሜን ኮርያ ጸኒዑ ዘሎ እገዳ ክለዓል እማ መቕሪበን ናብ ዝርዝሩ ምስ ንሰግር ኤርትራ ሎሚ 3 ሕዳር ንዝወፀ ሓበራዊ ጸብጻብ መርመራ ኮሚሽን ሰብአዊ መሰላት ኢትዮጵያን ቤት ጽሕፈት ላዕለዋይ ኮሚሽነር ሰብአዊ መሰላት ሕብራት ሃገራትን ምላሽ ይዋትሉ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኣብ ዘውፅኦ ጋዜጣዊ መግለጺ እቲ ሓበራዊ ጸብጻብ ብዛዕባቲ ኣብ ግጭት ክልል ትግራይ ናይ ኢትዮጵያ ብተሳተፉ ኣካላት ተፈጺሙ ዝተባሃለ ግሰት ሰብአዊ መሰላት ዝተሰምየ ሰነድ ብርክት ዝበሉ መሰረታውያን ሕጋዊ ትግበራውን ናይ ምርትዖን ከምኡ ናይ ኣህጉራውን ያታን ትግበራትን ጉዳያት ከም ዝጎሲ ኣነጺሩ እዞም ዝስዕቡ መሰረታውያን ዓንድታት ማለት ሕጋዊ ስልጣን ናይቶም ነቲ መርመራ ዘካይዱ ኣካላት መለክዒታት ገለልተኝነት ፍትሓውነት ሚዛናውነትን ሞያውነትን መርመርቲ ኣካላት ተኣማንነት መሰኻክርን ኣልያ መረጋጋጽ ቅንዕነት ተዋበ ምስክርነትን ከምኡውን ርጡብነት ናይቶም ናብ መደምደምታ ዘብጽሑ ርኽበታት ጓሕጓሒ መርመራ ከም ዘድልዮም ድማ ኣብሪሁ ንገለ ካብቶም ቀንዲ ኣበራት ኣገባባትን ትሕዝቶን ናይ ጸብጻብ ብዝምልከት እቲ ጋዜጣዊ መግለጺ ዳይሬክተር ኮሚሽን ሰብአዊ መሰላት ኢትዮጵያ ዘሎ ዶክተር ዳንኤል በቀለ ኣቀዲሙ ኣብታ ኣጀንዳ ምልዋጥ ስርዓት ኣብ ኤርትራ ዝደፍእ ዝነበረ ሂዩማን ራይትስ ዎች ሓላፊ ጨፈር ኣፍሪቃ ዝነበረን ኣንጻር ኤርትራ ዝኸሓነ ተጸዋኢ መርገጽ ዝጸንሖን ምዃኑ ኣብነት ኣሰኒ ድሕሪ ምቅላዕ ቤት ጽሕፈት ላዕለዋይ ኮሚሽነር ሰብአዊ መሰላት ውድብ ሕብራት ሃገራት ኣብቲ ሓበራዊ መርመራ ምስታፉ ተወሳኺ ዓበይቲ ጉዳያት ሕጋውነትን ስርዓትን ከም ዘለዓል ገሊጹ ኣብ ግጭት ክልል ትግራይ ናይ ኢትዮጵያ እቲ ኣዝዩ ዘሕዝን ሓቂ ዘይምኽኒ መርገጺ ናይተን ወያነ ንዝወልዖ ኩናት ዝድግፋ ዘለዋ ገለ ትካላት ውድብ ሕብራት ሃገራት እዩ ዝበለት መግለጺ ኣብ ቀረባ እዋን ብላዕለወይቲ በዓል ስልጣን ናይቲ ውድብ ዝነበረት ተቓልዐት ትግበራት ሸፈጥን ምዝርጋሕ ናይ ሓሶት ሓበሬታን ከምኡውን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ 7 ሰበስልጣን ሕብራት ሃገራት ዝወሰዶ ናይ ምስጓቅ ስጉምቲ ንኽብደት ናይቲ ጉዳይ ዘጎልሕ ምዃኑ ብምጥቃስ ኣቐዲሙ ኣብዛ ዓመት ኤርትራ ገለ ትካል ውድብ ሕብራት ሃገራት ብዛዕባ ዘርእዮ ምስ ወያነ ናይ ምውጋን ዘይምኽኒ ውዲት ንዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት ከም ዘስምዐት ሓቢሩ እቲ ኣብ ልዕሊ ኤርትራ ክቐርብ ዝቐነየ ጭብጢ ዘይብሉ ናይ ጸለመ ክስታት ዝሓዘ ሓበራዊ ጸብጻብ መሰረታዊ ሓቅታት ስለ ዝጎሲ ብዝኾነ መለክዒ ከም ዕቱብን ቁም ነገር ዘለዎን ሰነድ ክውሰድ ከም ዘይከኣል ዝጠቐሰ መግለጺ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ መንግስቲ ኤርትራ ንመትከላት ዝኻተመሉ ኣህጉራዊ ሕግታት ከምኡን ሕግታት ሰብአዊ ሓገዝን ስደተኛታትን ከም ዘኸብር ብዘየሻሙ ብምርግጋጽ ብኣባላት ሰራዊቱ ዝኾነ ተርእዮ ጥሕሰት ከይህሉ ምስ ዝህሉ ድማ ንፈጸምቱ ብመርትዖ ተሓተቲ ንምግባር እቲ ልሙድ መርመራታት ከም ዘካይድን ከም ዝቕጽሎን ኣነጺሩ ናብ ካልእ ዜና ምስ ንሰግር ሓበሬታ ካብ ሚኒስትሪ ጥዕና ሎሚ ኣብ መወሸብን መመርመርን ማእከላት ዞባታት ማእከልን ደቡብን ሰሜናዊ ቀይሕ ባሕርን ብዝተገብረ ናይ ላቦራቶሪ መርመራታት 21 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ተረጋጊጹሎ ንሳቶም ከዓ 10 ካብ ዞባ ማእከል 6 ካብ ዞባ ደቡብ ማለት 5 ካብ ዓዲ ኋላ ሓደ ድማ ካብ መንደፈራ ከምኡውን 5 ካብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ማለት 4 ካብ ነቐፋ ሓደ ድማ ካብ ባጽዕዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኮሮና ቫይረስ ተረኺቦም ኣብ ሆስፒታላት ዞባ ማእከል ተዓቂቦም ዘድሊ ክንክን ክግበረሎም ዝጸንሑ 5 ዜጋታት ሓብዮም ተፋንዮም ኣለዉ በዚ መሰረት ጠቕላላ ቁጽሪ ብኮሮና ቫይረስ ተለኽፉ ዜጋታት ክሳብ ሎሚ 6881 በፂሕሎ 6741 ካብዚኦም ሓብዮም ዝተፋነዉ 45 ብሞት ዝተፈልዩ
95 ድማ ገና ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ዝርከቡ እዮም ሚኒስትር ጥዕና 3 ሕዳር 2021 أبنو زواتات أغردتن بارنتو نسنة انتاوي بهلا ورشاتات زملكة سيمينارات تخايدو نت سيمينارات تخاتاتولو وكلاس إرينا يوناس تخلان عبدو ياسينن زدالو زينا وتسابتاب فورتونا عندهم كتغربية أبزوبا قاشباركا نوزوباتا تأوردتن بارونتون بهمامتين كفل بهلن سبورتن زوبان استودبه أب أقداسنت سنة انتاو بهلا ورشاتاتن نمعقاونا ولودتات نممحلافون كقبر زلو تعارن زتوكور سيمينارات تخايدون أب أوردت ننبرتي سرحتنياتات منقستن منسياتن تمهارون أبستودب سيمينار أب كومشن بهلن سبورتن تمرامر سنة انتي دكتور تسقاي مدين أب استفلالي كبابيتات نبهلي لمدي تاريخ مننتن حبرة السب إيرترا زقولتون كموز كسوزخونون زي تبربور أسراتن كرستاتن كمون أو الكسبات استحضروا أكارك بهلا ورشة زخون تحستات كم زلوا بمتكاس بجبوء تدهسي صومن تسني دومنا ولدتات كسجا قرم أنتي نفس وقف زيجا بحلف نتكواس أزخاخيرهم أبكتما بارنتو أبستخايدة تماساسال سيمينار دما أبكمشن بهلن سبورتن دايركتور سندا أنفر مرمر سنة انتاو ورشة ليتنال كولونيل داويت رأيا أبرخبتاتن عقامن سنة انتاو بهلا ورشة تبت حزولو درجان نولدتات نخم محلالف تبقاقوس مدباتن بسفح دحرم زرزار بهلا ورشة نتبرق حلف محبر قطباو من نبابرون مجلس عقور فتراو كإلتن حبرة تسبكم مخانو متن قبو دهساسن تنتنان تغيرلو بسنفلت أتاو مجد تعقيبو نولدتات نخم محلالف عتب سرح كم زحتت قليتهم بهلا ورشة أزي تنكافي بقللو زيت كأن نحدقاس تقالعن مخانوز تقاسليتنا الكونينيل داويت أبستفلالي كبابيتات بسبن بهريا وحدقاتاتن يعنو سلزلو حبرة تسب أمعقاب سنة انتاو بهلا ورشاتات تروؤ كعززات حساسيبهم أما وداتا وانا دايركتور كفل بهلن سبورتن زوبا قاشباركا تو ادريس صالح حبزم حلالفو ملختي رقيقن تجباطن بهلا ورشاتات نمعقاب زكاير زلو تعري نقوح تساتفو من اسيات وسان مخانو بمغنزاب بدرجه زوبا بعتب تتحيزو يسرحلهم زلو قليصوم እዚ ምብራቕ ካብ ሓደ ክሳብ 3 ኣዋርሕ ብሞያ ዝሰልጠኖም 43 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 73 ኣባላቱ ኣመሪቑ ኣብ ከተማ ዓሰብ ኣብ ዝተኻየደ ናይ መምረቕታ ስነ ስርዓት ሓላፊ ክፍሊ ትምህርቲ ናይቲ እዚ ተለንተ ዮሃንስ ስምዖን ኣብ ዘስምዖ ቃል እቲ ካብ ኩለን ኣሃዱታት ዝተዋፅኡ ኣባላት ተሳተፉ ስልጠና ብቐንዱ ኣብ ምሕደራ ገንዘብ ንዋትን ከምኡ እውን ሜላ ኣጠቃቅማ ዘመናዊ ቴክኖሎጂ ዘተኮረ እዩ ተለንተ ዮሃንስ ኣስዒቡ ኣብ ምዕዋት ናይቲ ስልጠና ኣባላትን ኣካላትን ምምሕዳር ዞባ ንዝገበሩ ልዑል ኣበርክቶ ሞጊሱ ሓላፊ ስታፍ እዚ ምብራቕ ሌተናል ኮሎኔል ክብሮም ኣብርሃ በገድኡ እቲ ስልጠና ኣካል ናይቲ ኣቕምታት ኣባላት ሓይልታት ምክልኻል ኤርትራ ብፍልጠትን ቴክኖሎጂን ንምድራዕ በደረጃ ሚኒስትሪ ምክልኻል ዝውደብ ስልጠናታት ምዃኑ ብምጥቃስ ሰልጠንቲ ንዝቐሰምዎ ፍልጠት ኣብ ባይታ ብኣድማዕነት ክሰርሕሉ ተላብዩ نبرتي من محدار كبابي روبروبيا نؤزوا فرو كاب كبساز ورد وحيز نبرب حوم نموعل أبرباتات علي جدا حداسن بوفرا مقلي وحيز يسرح له بزي بأبو عرن قلبت سبن سلاسل زلو عمام زاقيت أب حدالة 300 متر نوحاتن 3 متر بالرخن أب روبروبيا 300 متر نوحاتن 3 متر بالرخن أب أرورا عدما 330 متر نوحاتن 3 متر بالرخن زلو مقلي وحيز كم سرحو أكايدس راحت من محدار كبابي أتو محمد سعيد أبو بكر حبيرو قون زينا معك ماين حامد وفراتات مسرح متقبي نفس تطورات مملا تحتاج اتكالات عنان تمرتن كمون أبصريا عاد قيح فرو مكلخال وحج مسرح زاد تقال وفراتات كم زعممو تقيسو دما نبرتي نزر أيوة عزوز تساتفو موقيسو حلفي أهدو كتاباو لمعات نوزوا فرو أتو صالح إبراهيم كاكاي أبيزا حبو حبريتا أتي إدكا أمريكا حجز كم متصباي بزلك عقمي بوهدات معياي بزبل منفس تبقس وفراتات أرمعنتو ترأيو بخلان من محضرات كبابي نخص عابي سرحلو كم زلو أرديو أما محضر كبابي روبروبيا استفلالي أحملتن فراتاتن كمون آكال زلو معلو شمونتمتن 9 هكتار ناي حرشا مريتالو تحت حصار مساجد الساب أهجر وزيراي مكتالم بتقتلوا دقيمة بخبر عدم نابزينا وصاي مسن سجر
መንግስቲ ኢትዮጵያ ትማሊ ክልተ ሕዳር ኣብ መላእቲ ሃገር ዝጸንዕ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋገ ኣዊጁ እቲ ድንጋገ ንዝመጽእ 6 ኣዋርሕ ጸኒዑ ከም ዝቐጽል ሚኒስተር ፍትሒ ኢትዮጵያ ትማሊ ኣማሲኡ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኣፍሊጡ መንግስቲ ኢትዮጵያ ብዘይካዚ ህዝቢ ከባቢኡ ናይ ምሕላው ንሓይልታት ምክልኻል ናይ ምድጋፍን ናይ ሓሶት ወረ ኣብ ምቅላዕን ብንጥፈት ክዋሳእ ድሕነት ሃገርን ህዝብን ኣብ ምርግጋጽ ድማ መሪሕ ተራ ክጻወት ጸዊዑ ኣሎ معكنات زينا أمريكا روسيا أب دوبات يوكرين جزء وتهدراوي حيلي أوافيرا كبلان زجاوحو حبريتا منجستات يوكرين روسيا نتيجمو أو أمريكا زمر برا غازيتا واشنطن بوست أمني حدار حتما روسيا أب دوبات يوكرين تكايدو زلا مترنا وتهدراوي حيلي نا أمريكان هجرات أوروبان أسقاي مخانو لعلو سمزت تا أمريكا قليتهم كتب الياسفيرا منستري مكلخال يوكرين بسلست حدار أبزوتهم دقلتي أبتي مس هاجرو زدوب شنخ روسيا استرأيت وسخي من قصاص والسراويت يخون مدلدال وتهدر وحيلي كم زي اللب من نتسار نزيناويت أبصاب واشنطن بوست كاب حق أزرحقة كبر تقليتوا أفنجا منجس روسيا ديمتري بيسكوف بوغانو منجس روسيا أب كم زي زبالة حصور قبل زقالتو زينا وحالكي جزي كاتفق كم زي اللب متكاس أوفت روسيا زكاير من قصاص سراويتن وتهدر وأطوارن نروسيا بر نخالق كم زي ملكات بمتكاس نزخونات هاجر نمفرح ويسقات نمفتر كم زي كايدجن أنا تصيرو أنتوغنا جن بيت صحفة مكلخال أمريكا مالت بنتاغون روسيا أب كبابي دوات يوكرين تكايدو بزعبا زلا مترنع وتهدرا وحيلي أفلطو كم زرلون بطبق يكتاتو لكم زرلوني حبيرو إذا حدش معوالتات زقاو حزلو بريزيدنتات أمريكان يوكرينن قون نتي أب كتما غلاسغو سكوتلاند زقان عزلو وعلى كلمة حبرات هاجرات بزعبا قداي تاو كنتات مبرق أو يوكرين كم تزراربو أبزك على حلو زلي أمريكان كيران سمين أتلانتيك نيتون مس روسيان زدوابا هاجرات زقابرو تهدراوي دقف وستيخامو لكم زلويم تابصابات زقالتو روسيا بكيران سمين أتلانتيك نيتو بحفشة بأمريكا دما بفلاي أبو سناسن دوباتا زكايد موفر وتهدراوي حيلي نهلوي استراتيجيكاوي تمتات النت ززرق بمخانو إيرات أميرا كم زي تريو كم تنققت يذكر روسيان تشاينان أب لعل سمين كوريا تصنيعو زلو اقدا كالعال بكل تحدارنا بايتو تحبرات هاجرات اما مقريبا ات اقدا أب محبرة قطباوي هيوت هزب سمين كوريا تأقامات فتيرو كام زلو زحبرا روسيان تشاينان ودب حبرات هاجرات نمل عالو سقومتي كوست اويعان يخون نبر ات ودب زهابون بلاش زاقيت يلان روسيان تشاينان نتي أب لعل سمين كوريا تصنيعو زلو اقداتات تقاوم انك قلت عمت نحن تأبت يردو بقداي فتنتات ميسايل كابتاش حنشدوشن أبلع لسامين كوريا ترقاقامي اقاداتات كتصنع مصنحو زفلت كوينو اتسقمتتات أمونغو تهاجرن هاجرات معرابن نتصنح فلليات مليسو أقافي حوا كامزلو يتكاس نتفللي نمزباب أكلتاش حن 10 شمونتن أمونغو مراحتي سامين كوريان أمريكان استجمرة دبلوماسيوي تبقسو نويح كيسو قومي كامل تقوطي يذكر إسرائيل نابلومي سلست حدار أبزو قحليتي أب كبابي كتما دماسكو نزركب وتهدراوي علامات سوريا متقعتات ميسايل كم زكايدت مع كنا زينا سوريا أقاليحن يخون نبر اتمتقعتي نواتا وكسراتات نبر سبقاوي قدعات كم زي ورده اتحابريتا فليتو أبلع لي علامات سوريا ترقاقامي متقعتات ميسايل كتكايد تنحت إسرائيل بزعوازي حدش فتسامي زهابتو حابريتا يلن اتهاجر بعثر بعثة تقمتي بزكايرتو تماساسالي متقعتات تشعته وتهدرات سوريا كم تقتلو يذكر ازي اسرائيل تكايدو زلا ترقاقامي متقعتات نتي قداماوي متأتتاو زتأنقو اب سوريا تفترو زلو تسأتاو زي مرقاقا مليسو يقادو كم زلو نتي كونتات بقربا زكاتاتلو وغانات يقلتو أب دوب السودان تمالك للتحدار بزقاتمه حرقا موداق نبرت التمالالس نفاريت بوحدو حامش سبات كم زماتو نسمى زي سيفلاو دحنا التهاجر بمتقاس مع كنا زينك آلحان
በዓል መዚ ሲቪል አቪዬሽን ደቡብ ሱዳን ኣብ ዘውፅኦ መግለጺ እታ ነፋሪት ካብ ሃገራዊ ማዕረፎ ነፈርቲ ጁባ ኣብ ዝነቐለትሉ ዛጊት ጠቅኡ ብዘይተነፀረ ምክንያት ከም እትሓብሸሸት ብምጥቃስ ክልተ ዜጋታት ዩክሬንን ክልተ ሱዳናውያንን ዝኾኑ ኣባላታን ሓደ ደቡብ ሱዳናዊ ተሳፋርን ከም ዝሞቱ ኣፍሊጡ እታ ነፋሪት ነዳዲ ጽዒና ካብ ከተማ ጁባ ናብ ከተማ ማባን ናይ ዞባ ላዕለዋይ ኒል ጉዕዞ ኣብ ዝፈለመትሉ ነቲ ሓደጋ ከም እተቃልዐት እቲ በዓል መዚ ብተወሳኺ ሓቢሩ ኣብ ደቡብ ሱዳን ሓደጋ መውዳቕ ነፋሪት ከጋጥም እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝሕብሩ ጸብጻባት ኣብ 2015 ዘጋጠመን ህይወት 37 ሰባት ዝቐዘፈን ሓደጋ መውዳቕ አንቶኖቭ ዝዓይነታ ነፋሪት ዛጊት እቲ ዝለዓለ ሰብኣዊ ክሳራ ዘውረደ ምዃኑ ይገልጹ ኣብ ከተማ ማላማ ኮሎምቢያ ብርቱዕ ዝናብ ብዘሰዓቦ ሓደጋ ምህማም መሬት ሰብኣውን ንዋታውን ክሳራታት ወሪዱ ብሰንኪቲ ባህርያዊ ሓደጋ ብውሕዱ 12 ሰባት ክሞቱ እንከለዉ ዛጊት ቁፅሮም ዘይተነፀረ ሓያሎ ድማ ደሃዮም ጠፊኡ ከም ዘሎ ሰመዚ ኮሎምቢያ ኣፍሊጦም ብዘይካዚ በቲ ሓደጋ ኣብ መሰረታዊ ታሕተ ቅርፂ ብሓፈሻ ኣብ መንበሪ ኣባይቲ ድማ ብፍላይ ከቢድ ዕንወት ከም ዝወረደ እቶም ሰበስልጣን ብተወሳኺ ሓቢሮም ኣብ ኮሎምቢያ ብሰንኪ ባህርያዊ ሓደጋታት ዕልቕልቕ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ክወርድ እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ጸብጻባት ይጠቕሱ ንሰዓት ስላልዎ ዜና ንምዝዛም ኣርስታት ክንደግም ኤርትራ ንሓበራዊ ጸብጻብ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያን ውድብ ሕብራት ሃገራትን ምላሽ ይዋትሉ ሎሚ ብዝተገብረ ናይ ላቦራቶሪ ምርመራታት 21 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ተረጋገጽ እንከሎ 5 ተፋንዮም እዚ ምብራቕ ብዝተፈላለየ ሞያታት ዘሰልጠኖም ልዕሊ 70 ኣባላቱ ኣመሪቑ ኣብ ኢትዮጵያ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋገ ተኣዊጁ ወታደራዊ ወፍሪ ሩስያ ኣብ ደቡብ ዩክሬን ኣመልኪቱ ዝተጋወሐ ሓበሬታ ሩስያን ዩክሬንን ነጺገኖ ሩስያን ቻይናን ኣብ ልዕሊ ሰሜን ኮርያ ጸኒዑ ዘሎ እገዳ ክልዓል እማም ኣቕሪበን ሎሚ ስላልዎ ዜና ብዝይዛዘም ፍሩኽ ምሸት